اکدیں بلائیں ارب پتیانی مقابلہ۔ سرکار دنیا ءِ ناجائز دولت اشانی کرا۔ السلام علیکم، من سنگتاں، منی نام احسان بلوچ ءُ شما چارگ ءَ عمر بن احسان۔ مرچی ما مولانا ہدایت الرحمان ءِ سرا بارگا ہبر کنگ ءَ۔ مولانا ہدایت الرحمان ءَ چکا سیٹ کٹتا ءُ کوام کوام ضلع ءَ چہ کٹتا۔ مولانا ہدایت الرحمان ءَ سما نیوز ءَ بھی انٹرویو داتا اور آ انٹرویو ءِ توکا چی یے گوشتا، اے حوالہ ءِ سرا بھی مرچی ما ہبر کنیں۔ ءُ مولانا ہدایت الرحمان ءَ چکا ورکران ءَ کوام جاگہ چہ کٹتا۔ ءُ مولانا ہدایت الرحمان انی وتی کارکنانی گونا چے ہبر کنگ ءَ اور چے حوالہ ءِ سرا ہبر کنگ ءَ، اشی ءِ انٹرویو ءَ بیا ما دیما چارے وت۔ مولانا ہدایت الرحمان ءِ وتی دپ ءِ گونا اش کنے کہ ہاں چے گوشگ ءَ وتی کارکناں اور چے ہبر ءِ تاہید کنگ ءَ۔ بیا اش کنے ویڈیو ءَ چارے بیا۔ دولت ءَ مردماں گوادر ءِ عوام پہلی دفعہ دیتا، نی پہلی دفعہ وتی زندگی ءَ کہ پیسہ مردماں گون بیتا، پیسہ مسترد کتا، ضمیر فیصلہ ئی کتا۔ سر شکست داتا ءُ عوام فتحیاب بیتا۔ ملا فاضل چوک ءَ انشاءاللہ عوام ءَ گوں اظہار تشکر، شکرانہ نماز ءُ عوام ءَ سربندر ءِ ہشت وارڈ ءَ، ہشتیں وارڈ حق دو تحریک ءَ کٹتگ۔ الحمدللہ چربندر کہ بلائیں سیٹھ زردار اودا بیتگ، دو وارڈاں چر ءَ، دوئیں وارڈ حق دو تحریک ءَ کٹتگ۔ انشاءاللہ ہپت وارڈاں، اودے ہپت وارڈاں، چار وارڈ الحمدللہ ما کامیاب بیتگیں، تقریباً اعلان بیتا ہپت وارڈ تک چار۔ پسنی بھی رزلٹ آئے گا ہیں۔ ڈگارو ہما کامیاب بیگی بیتگیں۔ چپ کلمتی، چپ کلمتی ہما وارڈ ہیں کہ لوگ ہیں واجہانی۔ اور الحمدللہ، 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 چپ کلمتی حق دو تحریک کارکن یا کٹتا۔ تقریر توکا گوشتا۔ کلانچ بھی واجہ تو کٹتا۔ کلانچ بھی پورا الحمدللہ اتکا۔ کلانچ۔ پشکانی یونین، دو یونین کونسل، یک یونین کونسل کثیر تعداد، یک کے بچتا الحمدللہ۔ اے قوم مشکلہ کشگی ہیں۔ اے مزید بوجھ ہمیں بڈا ہے۔ ما اللہ گوں مدد بھی طلب کنے، قوم چہ بھی مدد طلب کنے کہ اللہ پاک مارا اے مشکلہ دیر بکا۔ اللہ پاک منزل دیر ہیں، بلائیں منزل مارا انگت سر کنگی، بلائیں منزل کسانے نہ، بلائیں ما کجا منزل ہیں کہ گوادر منی ہیں، مکران منی ہیں، بلوچستان۔ انچو کرن ناز ءَ وتی پروگرام ءِ توکا ملا توار کو، ملا ءَ چہ چیزے سوالے جست کو کہ انی قوم تئی گون ایں اور ووٹنگ لین ءِ توکا ترا چے تکلیف بیتا اور واقعی ہمے دھاندلی ءِ حساب ءَ کہ مردم گوشا چہ سلیکٹڈ والا مردم سلیکٹ تا اور ملا ءَ جواب ءَ داشی او ما باز تکلیف کاٹتا اے پولنگ لین ءِ توکا ہر جاگہ اشتا جنگ جھگڑا کتا۔ او بازیناں سمجھو وتی ہما حرکت کنگی بیتا کنگا بیتگاں، بلے قوما مئے سپورٹ کتا، باز مئے ساتھ داتا۔ کرن نازا گو دیما قوما تئی گورا امید استے، تو مزید تئی قدم چے بی؟ مولانا ہمے گو کہ منزل انگا منی دور ہے، کہ دیما مئے قدم انشاءاللہ باز شر بی اور ما قوم ءِ واسطہ باز شر ہبر کناں۔ انٹرویو باز مزنیں بیتا، ما صرف مختصر شمارا گوشتاں۔ بیا دیما مولانا ہبر اش کنیں۔ کسانے نہ، بلائیں ما کجا منزل ہیں کہ گوادر منی ہیں، مکران منی ہیں، بلوچستان منی ہیں، کسی پتہ نہیں۔ اللہ شما حفاظت ویڈیو پسند ات ترا لائک، شیئر اور چینل سبسکرائب ضرور بکنیں۔ انشاءاللہ دگہ ویڈیو گونا ترا۔